السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. التلاميذ الأعزاء الكرام، مرحبا بكم في هذا الفيديو. إذا في هذه الحصة غادي نتكلموا عن مبرهنة فيثاغورس. مبرهنة كنعتمدوا عليها باش نحسبوا الضلع الثالث في المثلث القائم الزاوية. إذا ملي كيكون عندنا مثلث قائم الزاوية كيكونوا عندنا قياسان ضلعان وكنقوموا بحساب الضلع الثالث. إذا هذه المبرهنة غادي نتكلموا عليها وغادي نتكلموا على الأصل منين جاتني هذه المبرهنة. إذا هي بصفة عامة يعني dans un triangle rectangle يعني l'hypoténuse au carré اللي هو الوتر أس 2 إيكال لا سوم دي كاري دو لونغل دروا. إذا هو مثلث قائم الزاوية، الوتر ديالو أس 2 زائد الضلع الأول الذي يكون الزاوية القائمة أس 2 زائد الضلع الثاني الذي يكون نفس الزاوية أس 2. إذا في هذا الفيديو غادي نتكلموا وغادي نزيدو نبسطو ونشرحو هاد المبرهنة. ابقاو معايا. اذا نبدا على تبارك الله. يعني عندي مثلث قائم الزاويه، مثلا عندنا مثلث قائم الزاويه، مثلث قائم الزاويه اللي نسمي الاضلاع ديالو نسمي هذا الضلع ا، ضلع بي، ضلع سي. اذا عندي مثلث قائم الزاويه ما بين الضلع ا والضلع بي. اذا إلا خدينا هاد المثلث، إلا خدينا 4 ديال المثلثات، ناخدو تقريبا 4 ديال المثلثات بنفس الشكل، نفس القياس ديالو. يعني 4 مثلثات. دونك هاد المثلث الأول، الثاني، الثالث، سي أ بي. إذا إلا خديت هاد المثلث الثاني والثالث والرابع، اذا كما كتشوفوا معنا، اذا جمعنا هاد لي 4 تريونغل، يعني غادي يكون عندي سو فورم دان ريكتانغل. مثلا باغ اكزومبل هذا لو بروميير تريونغل اللي هو هذا تريونغل اللي هو عندي هنايا سي، عندي هنايا ا، عندي هنايا بي. دوزيام تريونغل اللي هو هذا، عندي هنايا côté B, le côté A et le côté C. Troisième triangle, اللي هو هذا troisième triangle. عندي côté C, côté A et le côté B. La même chose ici. Donc le triangle numéro 4. L'hypoténuse c'est C, donc on a des carrés, donc on a les 4 triangles rectangles. Donc on a le côté A et le côté B. Bien. Donc d'abord شنو غادي ندير؟ دابا غادي نحسب لا سورفاس. دونك غادي نحسب دابا لا سورفاس ديال donc la surface de ce carré. Donc la surface de ce carré c'est A plus B fois B plus A. Donc هاد le côté c'est A plus B, وهاد le côté c'est A plus B. Bien. إذا غادي ندوزو لهاد المرحلة. دونك غادي نمحي هاد لي 4 تريونغل. إذا غادي نرسم. دونك غادي نكتب A plus B à la puissance 2 égale donc égale C. Donc هاد la surface اللي عندي في الوسط، donc C fois C, donc la surface c'est C au carré plus. إذا غادي ندير بلوس. إذا شحال عندي هنايا من تريونغل؟ عندي التريونغل الأول بلوس الثاني، دونك اللي غادي يعطيني هادي فورميليا واحد الريكتانغل. دونك الريكتانغل اللي هو التريونغل الأول مع لو تريونغل 2. دونك شحال عندي هنايا؟ عندي هنايا لو كوتي أ، هنا لو كوتي B, donc A fois B, donc la surface de ce rectangle, donc c'est A fois B, donc plus A, B. On va dire le triangle 3 plus le triangle 4. Donc on va dire rectangle, il y a 3, 4, il y a A, il y a B, donc A fois B. Donc je vais dire juste les arbres, donc plus A, B. Bien. دابا شنو غادي ندير؟ دابا
دابا غادي نديفلوبي باش نخرج سي او كاري صافي. دونك غادي développer a plus b. Donc le développement de a plus b à la puissance 2, c'est une identité remarquable. Alors c'est a à la puissance 2 plus 2ab plus b à la puissance 2 égale à c à la puissance 2 plus ab plus ab. Donc ab plus ab c'est 2ab. Donc alors donc c au carré, donc on a là l'hypoténuse, l'hypoténuse c à la puissance 2 égale a à la puissance 2 plus 2ab plus b à la puissance 2 moins 2 2ab. ab plus ab 2ab moins 2ab. Quand tu lis 2ab 2ab تبقى ليا c à la puissance 2 égale à a à la puissance 2 plus b à la puissance 2. Donc هذه le théorème de Pythagore. Donc le triangle عندي le triangle A C B A. Donc triangle rectangle. Alors l'hypoténuse au carré, l'hypoténuse ou le WhatsApp, hypoténuse au carré égale B au carré plus A au carré. هذه le théorème de Pythagore. يعني كنتمنى تكونوا استفدتوا معايا في هذا الفيديو، والى فيديو قادم ان شاء الله. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.